الحمد لله الذي وكفى والصلاة والسلام على عباده الذين اصطفى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا وقال الله تبارك وتعالى يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين قال النبي صلى الله عليه وسلم بدأ الإسلام غريبا فسيعود كما كان فطوبى للغرباء وقال النبي صلى الله عليه وسلم أفضل الجهاد كلمة حق عند سلطان جائر اللهم صل على سيدنا محمد النبي الأمي وآله وبارك وسلم عدد كل معلوم لك دائما أبدا صدر جلسہ اسٹیج تے بیٹھل معزز علماء اکرام بزرگان دین عظمت اسلام جے دین اجتماع میں گرد و نواح دور دراز دے علاقن کھاں حاضری بھرندڑ جمعیت علماء اسلام جا مخلص کارکنو اللہ رب العزت تماسا جی ایڈن اجتماع کے پر رونق پر روشن بنائی جی دنیا جے اندر جہیں معاشرے میں تماسا رہوں تھا بے دین قوتوں دین اسلام دشمن قوتوں پینجے سیمینار ایں اجتماع کے اپنائی دیو آئیں تاکہ اساں اسلام کے ختم کیوں دین اسلام جے نام کے مٹائیوں ان جے کرے ہن دور میں ضرورت آہے امت مسلمہ جے اندر ایڑن اجتماعات جی تاکہ اماں جا یہ اجتماعات سوشل میڈیا کے ذریعے پہنجے مخلص کارکنن کے لائے دوستن کے لائے حوصلے جو سبب بنجن ایں باطل کے لائے سنگ میل ثابت تھن مسلمان بھائیو دین اسلام عظیم میں عظیم نعمت ہے کفر اسلام بے دین قوتوں دینی قوتوں دین دشمن نظریوں سوچ اللہ رسول صحابہ اہل بیت شاعر اسلام کے زندہ کندڑ قوتوں پان میں گڈ نتھی تھی سکن جی ڈیہ رات کے گڈ کرنا مشکل ہے باہ پانی کے گڈ کرنا مشکل ہے یہ کفر اسلام بہی گڈ نتا تھی سکن ضرورت ان شے جی آئے تو دین اسلام کے دنیا میں اجاگر کیا ونے اسلام وہ مذہب آفاقیہ اسلام وہ فطرتی مذہب جہ میں انسان جے دنیا جی بھی بھلائی ہے
आख़िरत जी भी भलाई आहे ऐं अव्हां जे मुआशरती ज़िंदगी जो तहफ़ुज़ अमुन ऐं सलामती दीन इस्लाम मुहैया थो करे। दुनिया जे अंदरि जंहिं मुआशरे में तव्हां असां रहूं था, इन मुआशरे में जंगियूं फर्दनि जूं न आहिनि, तहज़ीबनि जी जंग आहे। जेकॾहिं तव्हां अफ़ग़ानिस्तान जे अंदरि ॾिसो पिया त उतां जा मुसलमान दरवेश वक़्त जे फिरौन अमरीका खे बेदीन क़ुवतुनि सां मुक़ाबिलो पिया करनि, त उन्हनि अफ़ग़ानिस्तान जे अफ़रादनि मुक़ाबिलो न कयो, बल्कि इहो दीन इस्लाम उन कुफर जे साम्हूं अमरीका हुजे, नेटो अफ़वाज हूं, बेदीन क़ुवतूं हूं, उहे फ़र्द ऐं अमरीका जो को अंग्रेज़ मुक़ाबिलो न पियो करे, बल्कि यहूदी लाबी जो दीन दुश्मन हिकिड़ो नज़रियो इस्लाम सां मुहाडो अटकायूं बीठो। बिलाख़िर अलाह साईं हक़ खे फतह ऐं कामयाबी ॾिनी। जा अल हक़ व ज़हक़ अल बातिल इन अल बातिल कान ज़हूका। अल्लाह जो फ़रमान आहे त हक़ खे फतह थींदी, बातिल खे शिकिस्त मिलंदी। ऐं दुनिया ॾिठो त हिन वक़्त में उन्हनि दरवेशनि खे अल्लाह साईं अहिड़ी फुतुहात सां नवाज़ियो आहे। उहो अफ़ग़ानिस्तान जन में केतिरियूं दहायूं बदमली रही, क़त्ल ग़ारत हुई, इंसाननि खे तहफ़ुज़ न हो। अॼु हुते उन्हनि मुसलमाननि तालिबान इंसान ज़ात खे एतिरो तहफ़ुज़ ॾिनो आहे जो जीअं अफ़ग़ानिस्तान जे अंदरि उतां जो मुसलमान अॼु महफ़ूज़ आहे, तीअं अफ़ग़ानिस्तान जी सरज़मीन ते रहंदड़ हिंदू ऐं वाणियो बि महफ़ूज़ आहे। अफ़ग़ानिस्तान जे सरज़मीन में रहंदड़ गैर मुस्लिम अक़लियत बिरादरी बि महफ़ूज़ आहे। मुसलमानो, दुनिया जे अंदरि लिबरल क़ुवतूं, सेक्युलर क़ुवतूं, डेमोक्रेट क़ुवतूं इन ई साज़िशुनि में आहिनि सुबुह शाम, ताकि असां इस्लाम जो हुलियो बिगाड़ियूं, दीन जे हमियत गैरत खे ख़तमु कयूं, अक़ीदे ख़त्म नुबूअत खे ख़तमु कयूं, मदारिस खे ख़तमु कयूं, उलमा खे ख़तमु कयूं, ऐं उन्हनि हर तरह जो इहो हरबो हलायो। मुसलमानो, बेदीन क़ुवतूं यहूदीत जी शकल में, अमरीका जी शकल में, बरतानिया जी शकल में, उन्हनि जी सोच ऐं फ़िक्र नज़रियो इहो आहे त दुनिया में इंसान आज़ादु आहे। इंसान जी सोच आज़ादु हुजणु खपे, इंसान जी मुआशरती ज़िंदगी आज़ादु हुजणु खपे, इंसान जा हवास ख़मसह आज़ादु हुजणु खपनि। याने दुनिया जूं बेदीन क़ुवतूं, दीन दुश्मन क़ुवतूं, इन्हनि जो नज़रियो फ़िक्र ऐं सोच इहा आहे त इंसान जी अखि आज़ादु आहे, इंसान जी ज़ुबान आज़ादु आहे, इंसान जो जिस्म आज़ादु आहे, इंसान जा उज़्वा आज़ादु आहिनि। छा मक़सदु? डेमोक्रेट क़ुवतूं, मगरबी तहज़ीब, सेक्युलर ऐं लिबरल इन कोशिश में आहिनि त दुनिया जे अंदरि जेको मुआशिरो हुजे, इंसाननि जी ज़िंदगी हुजे, भले हिकिड़ो इंसान शराब पीए, तव्हां उनखे झल पल न कयो। भले हिकिड़ो इंसान कुतनि ऐं जानवरनि सां ज़िंदगी थो गुज़ारे, तव्हां उनखे झल पल रुकावट न कयो। भले हिकिड़ो इंसान जिनसी आज़ादी जे लाइ निकाह खां सवाइ ज़िना ऐं बेहयाईअ सां ताल्लुक़ु रखे थो, त तव्हां उन में रुकावट न बणिजो। भले हिकिड़ो इंसान राग मौसूकी सां उन्स ऐं मुहबत रखे थो, चवे थो त मूंखे सुकून इन राग में हूंदो, त तव्हां उन में रुकावट न बणिजो। इहो दुनिया जो नज़रियो आहे। हिन वक़्त में पूरी दुनिया जे अंदरि यहूदीत इन मिशन ते कमु करे रही आहे, अमरीका इन मिशन ते कमु करे रही आहे, बरतानिया इसराइल इन मिशन ते कमु करे रहियो आहे,
बेदीन कुवतूं इन मिशन ते कम करे रहियूं आहिनि त दुनिया जे अंदरि इंसाननि मां मज़हब दीन खे ख़तमु कयो, इस्लाम खे ख़तमु कयो, अक़ीदा ख़त्म नुबूअत खे ख़तमु कयो, नामूस रिसालत जे नज़रिए खे ख़तमु कयो, सहाबा अहल बैत जी अक़ीदत मुहबत खे ख़तमु कयो। बल्कि हिकिड़ा मादर पिदर इंसान हुजनि, शकल त इंसाननि वारी हुजे लेकिन उन्हनि जी ज़िंदगी जानवरनि वारी हुजे, जंहिंजे करे तव्हां असांजे हिन पाकिस्तान में लिबरल सेक्युलर कुवतूं इन नहज इन नज़रिए ते आहिनि त पाकिस्तान खे सेक्युलर बणायो वञे। हिते ज़िना आम हुजे, हिते शराब आम हुजे, हिते मौसूकी आम हुजे, हिते इंसान बदकारी ऐं बेहयाई सां ज़िंदगी रखे, लेकिन मुसलमानो अज़मत इस्लाम जे दीनी इजतमा में ईंदड़ मुसलमानो तव्हां असां ख़ुशि नसीब हूं जो अल्लाह से हिन बरे सगीर जे ख़िते खे दीन इस्लाम जो ख़ितो बणायो। हज़रत उमर फारूक रज़ी अल्लाह अन्हु ख़लीफ़ा मुंतखिब था थियनि, उन हज़रत उमर फारूक रज़ी अल्लाह अन्हु जी ख़िलाफ़त अव्हां जे सिंध जे मकरान जे हिसे ताईं आहे। जेकॾहिं ईअं चइजे त हज़रत अमीर उमर रज़ी अल्लाह अन्हु जी ख़िलाफ़त में सिंध जो हिसो आहे त इहा शइ किज़ब ऐं कूड़ नाहे, इहो हक़ीक़त ते मबनी आहे। अॻिते हली सन हिजरी 41 में हज़रत अमीर मुआविया रज़ी अल्लाह अन्हु ख़लीफ़ा था बणजनि, उन जी ख़िलाफ़त में तव्हांजे सिंध जे दरियाह जो सिंधु दरियाह जो उत्तर तरफ़ हज़रत अमीर मुआविया रज़ी अल्लाह अन्हु जे ख़िलाफ़त जो हिसो आहे। इते इस्लाम जी ख़िलाफ़त आहे, इते सहाबीअ जे उन ई दीन इस्लाम जा शुआ ऐं आसार आहिनि। हे बर सगीर जो उहो ख़ितो आहे जंहिंजे करे अॻिते मुहली मुहम्मद बिन क़ासिम सन हिजरी 91 में अची जॾहिं फतह थो करे त बराबरि हज़रत मुहम्मद बिन क़ासिम जा असरात ऐं आसार सिंध ते ज़ाहिर थिया। त अर्ज़ु करण जो मक़सदु हीअ आहे, हे बरे सगीर जो ख़ितो इस्लाम जे पुखे में अचे थो, हे बरे सगीर जो ख़ितो क़ुरान पाक जो मंबौ ऐं मर्कज़ बणिजे थो, हे बरे सगीर जो ख़ितो मदारिस चपे चपे ते आहिनि, हे बरे सगीर जो ख़ितो जिथे मुसलमान आहिनि, हे बरे सगीर जो ख़ितो जंहिंजे कस्बे कस्बे शहर शहर वाहण वाहण में आलिम दीन नेक सालिह आहिनि। अॻिते हली जॾहिं ज़ालिम अंग्रेज़ बरतानिया जेको इनहू लकुम अदुव्वु मुबीन जो मंज़र थो पेश करे, जीअं अल्लाह रब्बुल इज़्ज़त तव्हां असां मुसलमाननि खे क़ुरान मजीद में फ़रमायो त शैतान तव्हांजो दुश्मन आहे, यूक़ियो बैनकुम अलअदावत वल बुग़्ज़ा, शैतान तव्हां में नफ़रतूं हसद खे तव्हां में आम कंदो। अॻिते हली इहो ई शैतानी क़ुवतूं ख़ासि तरह सां यहूदी लाबी बरतानिया जी कुवत ऐं ताक़त उहो अंग्रेज़ बरे सगीर जे तरफ़ रुख थो करे। मुसलमानो अंग्रेज़ मनहूस जॾहिं हिन ख़िते ते अचे थो, बरे सगीर जे ख़िते में दीन इस्लाम जूं एतिरियूं रौनकूं आहिनि जो दहलीअ जे शहर में हज़ार खनि दीनी मदरसा आहिनि। एतिरे क़दुरु जो कस्बे कस्बे ॻोठ ॻोठ में आलिम दीन ऐं नेक सालिह इंसान आहिनि, दीन ऐं इस्लाम आहे। जॾहिं बरतानिया जे अंदरि रुपियो पैसो उन्हनि इंसाननि जो बैंकुनि खां सवाइ महफ़ूज़ न हो, जो बैंक में उहे इंसान पंहिंजे रुपए पैसे खे महफ़ूज़ रखंदा हुआ, उन वक़्त में बरे सगीर जे अंदरि हितां जी पब्लिक ऐं अवाम जूं अमानतूं दिरहम ऐं दीनार सोन चांदी उन्हनि जे उलमा ऐं दीनदारनि वटि महफ़ूज़ हो। जॾहिं अंग्रेज़ इहो मंज़र ॾिठो त बर सगीर में हयाउ आहे, बर सगीर में इस्लाम आहे, बर सगीर में मज़हब आहे, बर सगीर में मदारस आहिनि, बर सगीर में उलमा आहिनि, बर सगीर में मुहम्मद मुस्तफ़ा जा उशाक ऐं मुहिबान आहिनि। अंग्रेज़ इन शइ जो एतिराफ़ ऐं इक़रार कयो त बराबरि हिते दीन जूं रौनकूं आहिनि, इस्लाम जूं रौनकूं आहिनि ऐं क़ुरान पाक जूं बरकतूं ऐं रहमतूं। मुसलमानो हे बर सगीर जो उहो ख़ितो आहे, तंहिंजे करे अल्लाह रब्बुल इज़त
तमा असा के नसल दर नसल उन्हें पैंजे अकाबरीन असलाफ हजरत शेख उल हिंद हजरत मुफ्ती आजम किफायतुल्लाह हजरत हुसैन अहमद मदनी हजरत अमरोटी हजरत हाले जीवी इन अकाबरीन बुजुर्गान जे रूहानी औलाद बनायो आ पैगंबर करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमायो अल वलदु सिरुन ले अभी औलाद हमेशा पीउ जे नक्शे कदम ते हुंदी आ तमा असा जमीयत उलमा इस्लाम जा कारकुन बर्रे सगीर जा मुसलमान बर्रे सगीर ते जे अंदर रहंदड़ कलमे गो इंसान हजरत शेख उल हिंद जी रूहानी औलाद हूँ हजरत मदनी जी रूहानी औलाद हूँ हजरत अमरोटी जी रूहानी औलाद हूँ हजरत लाहौरी जी रूहानी औलाद हूँ हजरत मुफ्ती महमूद जी रूहानी औलाद हूँ हजरत हाले जीवी जी रूहानी औलाद हूँ अल्हम्दुलिल्लाह अज असा के उन अकाबरीन के इन दीनी नसबनामे रिश्ते ते नाज ए फख्र है अल्हम्दुलिल्लाह इो तमा असो रिश्तो इो ईमानी जज्बो नसल दर नसल जमीयत उलमा इस्लाम के जरिए उलमा ए अकाबरीन बुजुर्गान दीन के जरिए उम्मत मुस्लिम के अंदर महफूज रहो उम्मत मुस्लिम के अंदर अना बाकी रह मुसलमानों बाबा हो कथो तो नारो हणे और जो जवाब न तो अचे तो भलवा तो दुआ घुर्जे नारे तकबीर नारे तकबीर शाने मुस्तफा संगी साउंड पनवाजी अब्दुल हादी एंड फरमान अली रियाजन 03001300 03002311 नारे तकबीर त मुसलमानो अर्ज पे कयुम अल्लाह साईं हन खित्ते के इस्लाम जो मरकज बनायो आ तंहिंजे करे मुसलमानो ज़रूरत इन शइ जी आहे त उम्मत मुस्लिमा में वहदत हुजे ऐं तव्हांखे इहा वहदत हिन वक़्त में जमीयत उलमाए इस्लाम ॾेई रही आहे उहा असलाफ़ ऐं अकाबिर जी जमात आहे जेका नसल परस्ती फिरके वारियत ऐं मुआशिरे जे असबियत ऐं क़ौमियत खां निकिरी करे तव्हां असांखे इनमल मोमिनून इख़वाह जो मिसदाक बणायो आहे जीअं पैगंबर करीम सलाहु वसलम इस्लाम जो बुनियादु रखियो उन इस्लाम जा रुकन साहबी सगोर हज़रत सलमान फारस का तो अचे हज़रत सुहैब रूम का अचे तो हज़रत जम्माद अज़दी कबीले का अचे तो हज़रत सुराका जासमी कबीले का अचे तो हज़रत अबूदर गिफारी कबूले का अचे तो हज़रत बिलाल हबश का अचे तो लेकिन आहिन मुख्तलिफ़ कबाइल जा लेकिन कुरान शरीफ उन्हनि जो रिश्तो ऐं ताल्लुक़ ॿुधायो इनमल मोमिनून इख़वा ही उम्मत मुस्लिम पाण में भाई रहन जीअं हिकिड़े सॻे पीउ जे औलाद में पाण में ईसार ऐं हमदर्दी हूंदी आहे उन खां वधीक अल्लाह रब्बुल इज़त ईसार ऐं हमदर्दी मुहम्मद मुस्तफ़ा जी जमात मुसलमाननि सहाबा इकराम में रखी तंहिंजे करे मुसलमानो जमीयत उलमा इस्लाम नसब ऐं उन्हीअ नसल असबियत ऐं क़ौमियत खां बालातर थी करे तव्हां असांखे वहदत ॾिनी आहे मुसलमानो ज़रूरत इन शइ जी आहे तव्हां असां दुश्मन खे सम्झूं तव्हां असां पंहिंजे अंदरि इतफ़ाक़ ऐं इतिहाद पैदा कयूं अल्लाह रब्बुल इज़त क़ुरान शरीफ़ में सहाबा इकराम जो इहो थो तारीफ़ कराए मुहम्मद रसूलुल्लाह والذين معه اشداء على الكفار رحماء بينهم محمد الله جو رسول ان جي جماعت امت مسلمہ کافرن تے سخت آهن رحماء بينهم لیکن پان میں مہربان شفیق ہے تا جے کر مسلمانو تھوڑو سمجھو قتل ائے خون ریزی انسان جی تن بنیادن تے تھیندی یا مذہب دے بنیاد تے یا فرقے واریت دے بنیاد تے या माल ऐं असबियत क़ौमियत जे बुनियाद ते हिन वक़्त में तव्हां नज़र कयो दुनिया जे अंदरि अफ़गानिस्तान जे मुसलमाननि खे निशानो बणायो वियो सिर्फ़ु इन जे करे त दीन इस्लाम सां तालुक़ था रखनि तव्हां असांजे बर्रे सगीर जे अंदरि
علماء کے شہید کیا وی سولن تے لٹکایا وی صرف ان جرم میں تو مذہب دین اسلام سے تعلق تھا رکھن اج دنیا کے معاشرے میں زانی محفوظ ہے چور محفوظ ہے بدماش محفوظ ہے سود خور محفوظ ہے جے محفوظ نہ ہے عالم دین محفوظ نہ ہے تماں جے پاکستان جے تاریخ جے اندر کراچی کھا ونو گلگت تائیں کوٹیا کھا ونی عمر کوٹ تائیں تماں پاکستان جے 22 کروڑ ان آبادی میں جائزو وٹھو تے تہاں کے ود میں ود شہادتوں علماء جو ملدیوں کدیں مدارس کے نشان تو بنایا ونجے کدیں طالب العلم کے شہید تو کیا ونجے کدیں عالم کے شہید تو کیا ونجے کدیں تماں اساں جے ان ریاست جے اندر عصبیت قومیت جے بنیاد تے انسان جی خون ریزی تھی کئی ونجے انسان جی بے حرمتی تھی کئی ونجے انسان ذات تے ظلم زیادتی تھی کئی ونجے کدیں تماں اساں جے ساموں پاکستان جے اندر یہودی لابی مشینری کم پئی کرے فرقے واریہ جے بنیاد تے شیعہ سنی جے بنیاد تے بریلوی دیوبندی جے بنیاد تے ہن ہی ریاست جے اندر انہن فرقے واریت جے فروغ کے عام کیو کئی ان فرقے واریت جے آویڑ میں تما اساں جا جید علماء تما اساں جے ہتھن کھا جدا تھیا لیکن کل بھی جمعیت علماء اسلام فرقے واریت جی خلاف ہوئی عصبیت قومیت جے خلاف ہوئی ان ظلم درندگی جے خلاف ہوئی جمعیت علماء اسلام اوہا جماعت آہے جی پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم امت کے تعلیم دینی الناس عیال اللہ فاحب الناس الی اللہ من احسن الی عیالہ انسان اللہ جے چھام میں ہن رب کے اوہو بانو پیارو آہے جے کو انسانیت تے رحم کرے پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم جے فرمان جو مصداق حضرت عمر فاروق رضی اللہ عنہ خلیفہ تا منتخب تھین مصر جے اندر دریاہ جے وٹ تے ہکڑو یہودی غربت فقیری جی زندگی تو گزارے قریب آہے تا فاقے میں انہیں جو موت اچے حضرت عمر بن عاص رضی اللہ عنہ کے حضرت عمر فاروق مدعو تھا کرن حضرت عمر فاروق رضی اللہ عنہ انہ یہودی جی غربت اے فقیری انہ جو تنگ دستی دسی کرے حضرت عمر بن عاص کے فرمایوں عمر بن عاص متا ان غلط فہمی میں ہو جائیں تا محمد مصطفیٰ جا صحابی ہوں عمر بن خطاب عمر بن عاص خان جے رب ہن غریب اے مسکین پبلک اے عوام جے عام انسان جے غربت جو جے کدے رب سوال کیو تا عمر بن خطاب عمر بن عاص قیامت میں رب کے جواب نہ دئی سکندا ان ہکڑے یہودی جی غربت کے دسی حضرت عمر فاروق رضی اللہ عنہ پنجے 22 لکھ مربع میل میں غریبن جے حقوق جو آواز تا اتارن غریبن کے حق تھا دین پوری ریاست جے اندر ہانے جے کے بھی غیر مسلم ہیں اسلام دین سا ان جو تعلق نہ ہے ان میں توحید مذہب نہ ہے انسان جانے انہن جو رب جانے اللہ جے نبی جے فرمان جے موافق الناس عیال اللہ انسان رب جے چھاو جے ہیٹھا ہیں حضرت عمر فاروق رضی اللہ عنہ یہودی جی غربت کے دسی پہجے ریاست میں قانون تھا پاس کرن اج کھاں بعد جے کو بھی غیر مسلم یہودیہ غیر مسلم عیسائیہ غیر مسلم انسان آہے لیکن حضرت عمر جے اسلام جے قانون جے ریاست جے اندر رہے تو انہن جو خرچو انہن جو مال انہن جو ضرورتوں حضرت عمر رضی اللہ عنہ پورا فرمائے گا مسلمانو ایو دین اسلام ایو دین اسلام لیکن مسلمانو اماں جی خدمت میں عرض تو کیا تمہاں اسا انسان جے اندر بنیادی ایہا شئیا تا انسان معاشرے کے سمجھیں یہودی لابی بے دین قوتوں تمہاں اسا جے سامو ایڑا مانو سامو پیا آنن تاکہ ہی مذہب سان وابستگی رکھندر امت مسلمہ ماں نماز جی اہمیت ہوجے قرآن جی اہمیت ہوجے ذکر جی اہمیت ہوجے سنت جی اہمیت ہوجے لیکن سیاست جہاد جی ہنن میں اہمیت نہ ہوجے ہنن میں جہاد نہ ہوجے انہن جے کرے ملون غلام احمد قادیانی کے انہن آن دو ہنن میں سیاست نہ ہوجے تا جے کرے انہ صوفی اعظم جو بنیاد رکھو جے کرے تہاں صوفی اعظم جو نظریو ڈسندو تا ایو برطانیہ کھاں اچے تھو یہودی لابی کھاں اچے تھو تا مسلمانن دے اندر ایڑا بزرگ درویش ہے جبن قبن سان سامو رکھ جن تاکہ انہن وٹ نماز جی فضیلت بدھائن ذکر جی فضیلت بدھائن ایں انہن کے
محمد مصطفی جی سنت جی فضیلت بدائیں لیکن ہنن کے سیاست کا دور رکھن تما اسا جے معاشرے دے اندر جے کو انسان نیک نمازی تھے تو دیندار تو بڑھ جے لیکن اہل اللہ علماء سا دیندارن سا وابستگی نہ ہے وہ سیاست کے عیب تو سمجھے سیاست کے منافقت تو سمجھے سیاست کے مسجد اے منبر دے انہی مصلی تا آواز کے وہ قبیح تو سمجھے لیکن مسلمانوں یاد کرو سیاست چھا کے چبو سیاست اللہ دے حقن انسانن دے حقن کے چبو ہے اچو قرآن پاک تے نظر کرو الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ہدى للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون وہ امت مسلمہ جے کہ غیب تے ایمان آنن اللہ سے ان جو تعارف بن شین سا کرایو الذین یقیمون الصلاۃ جہ میں حقوق اللہ آہن ومما رزقناہم ینفقون جن میں حقوق العباد آہن انسانیت تے نظر رہے انسان جے معاشرے تے نظر رہے کو ظالم درندو انہن تے ظلم تو کرے تہی مسلمان ان ظالم سا سامو تھا اچن کو جابر ہنن تے جبر تو کرے کو ہنن جے حقوق جی حق تلفی کرے تو تہانے اللہ سے فرمایو مما رزقناہم ینفقون ہے دین اسلام وہ مذہب ہے جتے حقوق اللہ دین جو حصو ہیں تا حقوق العباد معاشرتی زندگی انسان ذات جو تحفظ ظالم اے جابرن سا ان جے ظلم کا انسانیت جو حفاظت ایو دین اسلام قرآن پاک فلسفو دے معلوم تھو اللہ جو نبی اڑی دین جو بنیاد رکھندو جہ دین کے اللہ جے نبی اڑو بنایو محمد مصطفی خان پہریاں جے کے مذہب آیا شریعتوں آئیوں یہودیت عیسائیت جے شکل میں انہن میں اللہ جے قرب اے ویجڑائے پجلائے شرط ہو تو تہاں خلوت گئیو بازار خان جدا تھیو نکاح خان دور تھیو انسانن جی معاشرتی زندگی کا دور تھیو لیکن پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم شارع علیہ السلام اسلام جو اڑو بنیاد رکھو جو محمد مصطفی تمام اسا امت مسلمہ کے یا تعلیم دینی پنجے نیت ان کے خالص کرو نیت ان کے صاف رکھو محمد مصطفی فرمایو نماز عبادت ہے ذکر عبادت ہے قرآن عبادت ہے نکاح عبادت ہے تجارت عبادت ہے خدمت عبادت ہے سیاست عبادت ہے انسان ذات کی بلا تفریق خدمت عبادت ہے حضرت سلمان فارسی مدائن جا گورنر بن جن تھا یہودی پنجی گاہ جی بھری تو کھنے حضرت سلمان خدمت میں اچن تھا فرمایو بھری مجھے متھے تے رکھ یہودی کے خبر نہ ہے تکو ہے محمد مصطفی جو صحابی حضرت سلمان جے متھے تے یہودی جے گاہ جی بھریا محمد مصطفی جو صحابی حضرت سلمان مدینے جی ان مدائن دے بازار میں ہلن تھا یہودی خدمت میں اچے تو سائیں تہاں چھو گاہ جی بھری کھیا ماں تمہاں کے عام انسان سمجھو ہو خبر تھی پئے تہانے تمہاں ہن علاقے جا والی گورنر ہو محمد مصطفی جا تہاں صحابی ہو خدمت میں عرضا مجھے گاہ جی بھری متھے خان لائیو حضرت سلمان فرمایو یہودی کے ان مسلمان تو تجھے بھری جے وقت میں عرض کیو ہم تجھے بھری تجھے گھر جے دروازے تے رکھندم حضرت سلمان گھر جے چوکٹ تے رکھن تھا یہودی خدمت میں اچے تو سائیں مکھے معافی جو حضرت سلمان رضی اللہ عنہ تا فرمائیں معافی کہڑی شے جی جے سائیں ماں تہاں کے عام انسان سمجھو تہاں مسلمان اے انن ماں صحابی سگورا ہو امت مسلمہ میں صحابی جو وڈو درجو ا تہاں ہن شہر جا والی گورنر ہو تجے کرے ماں معافی پہ گھرا حضرت سلمان فرمایو جے محمد مصطفی جی خدمت میں سلمان آیو اللہ جے نبی ایمان اے کلمے خاپو سلمان کے یہ تعلیم دینی سلمان نماز پڑھ عرش وارو رب راضی تھی دو قرآن پڑھ عرش وارو رب راضی تھی دو ذکر کر عرش وارو رب راضی تھی دو دین تے حل عرش وارو رب راضی تھی دو وہ عرش وارو رب انسانیت جی خدمت سا بھی راضی تو تے اج سلمان کا اللہ سائیں یہ سعادت نصیب کئی جو ہکڑے یہودی جی گاہ جی بھری سلمان جے متھے تے آہے من ان عمل جے کرے سلمان کا عرش وارو رب راضی تھی نعرے تکبیر شان صحابہ کردار صحابہ گفتار صحابہ جمعیت علماء اسلام نعرے تکبیر لیکن مسلمانوں خاص طرح سے دیندار جے کہ تہاں سیاست کے عیب تھا سمجھو سیاست تہاں اساں جے لائے ضروری ہے کیا دنیا جے اندر ہکڑو انسان تو رہے خیرپور جے اندر
جتھے وڈا وڈا سید ایں شاہ رہن تھا جتھے وڈا وڈا افسر رہن تھا ایں انہی دے اندر نواب رہن تھا ان خیر پور دے شہر گرد و نواح میں غریم عوام ایں وا ریت بھی رہے تھے وا ریت بھی رہے تھی ہانے عام انسان جو کو جی ہکڑو امیر مانو چاہی دو تا مہجی جان محفوظ ہو جائے تے غریب بھی چاہی دو جان محفوظ ہو جائے جی امیر تو چاہے تو مال محفوظ ہو جائے غریب بھی چاہے تو مال محفوظ ہو جائے تہجے کرے حفاظت انسان جی بنیادی حق اللہ سے یا حفاظت تما اسا کے سیاست کے ذریعے تو دے تہجے کرے جمعیت علماء اسلام تما اسا جی محافظ ہے۔